كل آمن بالله ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم गार्ड शहीद को सलामी देंगे। शहीद सलाम सलाम फंक गार्ड नीचे पंख करके नीचे पंख मौलाना साहब रज्जे में दवा तो ओके يا رب يا رب قبري دمور وده خير وبركات قبري ولاوة يا رب العزة خاندان بسبب من أجل عظيم وكم كسان جراغلي بطول بأجل عظيم صلى الله عليه وسلم